अन्नमगा बेचारे गरीबी हैं, नेज़गारी हैं, देरता पुची नावानिंदी हैं, तो बज़दगी अर्निमगा गिंदक पे। तो एक सवाल है कि भाई इसे पुछता बाज़ें सबब बुत्तु कना बाज़ें मामलात बुत्तु कना मामले बलूचिस्तान मर्ची मुख्तलिफ हैं एंगला खासकर मुआशी वाला ये चारा को तपासा लौटें कि इंचो वसाइल इंचो कुदरती नेमत बावजूद भी बलूच बज़दग इंचिया छः खनक लूटी। तो ये बाबत माँ दो मेहमान लूटा था हम अगो बलूचिस्तान सियादीदार को बलूचिस्तान मेहर हस्ते तो बलूचिस्तान महलूकानी दोस्ती हस्ते मैं अवली मेहमान वाजा नवाबजादा रियाज नशरवानी साहब वजह वशत के मराकशा मेहरबानी नवाबजादा रियाज नशरवानी वत CEO हैं रॉयल म्यूनिसिपल कॉरपोरेशन और बिजनेस आइए एक ताल्लुक की बलूचिस्तान ये वाला कारखाना है। तो ये बाबत हम आइए बलूचिस्तान वसाइल मादनियात और माशियात बाबत का जन शरफ दरम देखे हम शख्सियत गोमा साड़ियत के आइए समाजी वाला इदारा तो गोनेंगो नॉन गवर्नमेंट ऑर्गेनाइजेशन कारखाना का वाजा शेर जान बलोच वजह वशत के मराकशा मेहरबानी जो शेर जान बलोच काउंसिल फॉर कम्युनिटी डेवलपमेंट है और कारखाना का है और वह हम इदारे हस्ते हैं और ये बाबत हम आवाज़ हजियांग जो सपोर्ट्स करने बेंदा नहीं मगर नवाबजादा अंचो के बलूचिस्तान वाला मुझे पाते हैं कि इंचो कुदरत हर वो सहूलत और असराती हस्ते बोले बज़दगी उतनी मुगा गिंदा की हालांकि मुआशी हिसाब हम इनसे हंसता कि आहाँ का सही मना खारमर्ज करे हुआ या दुनिया तो का पेशदार हुआ तो आई तो का बलूचिस्तान वशाल भी तो कौन तो ये बाबत का चीज़ें कब जाए बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम मुझे शुरू बाज़ एक के तो मुतशक्किरन के शुम हमारा तवार करते तो हमारा मौके फराम करने गए कि ये इज़हार ख्याला भी करना जी वजह शुरू बाज़ जॉन सब्जेक्ट शुमा चूज करते गए पर दुनिया के असर माइशत कुंडा और तरक्की के शुमा गिंदा गए आ मुल्क के तरक्की करते मीशत हिसाब तरक्की के करते आया तरक्की याफ्ता मुल्क कुशक भी जी मिसाल ए सदी या लास्ट सदी माँ गप जनन तो चीन मई दे मैं वजह शा हमें के मई आलात दे आलात दर कपाना मरोची कैसे एक नेक्स्ट सुपर पावर है एक इकोनॉमिकल पावर है एक बाज मज़े ताकत है इख्तिसादी ताकत है तो इसी पुश्ता सर मईशत और मेहनत मुशक्क़त और एक विजन एक सोच आई के सर यानी ए बिसमजत के आई पद के ए नतीजे सरबू और अंचो स्पीड सरा दे माम रहो गए तो इस तरह मारा वोटाम मिनसल कौम के इदा अर्चिंग का क्या कौम बलूचिस्तान था मानद खास करके ज़्यादातर मखलूक माँ बलूच मखलूकन जी हो जा और मई हालत दा माशी हालत दिगर कौमानी निस्बत के मई पश्तून बरासत आयनी निस्बत कमी कमज़ोर है आई एक बुनियादी शायद वजह एशियन के सेब माँ चुप कारोबार ही गुना इन लिंक्ड बाज ज़्यादा न बूतगा यानी माँ इदा चौकिश माँ फरमाइंत शायद सदान हज़ारान सालान चमेदा बूतगा लेकिन माँ के ज़्यादातर मालदारी गुना वती अमावती कसाने सिलसिलगानी था बूतगा नो वश बूतगा मतलब नूनम शवा विचारत बलोचिस्तान था बलोचिस्तान रेवेन्यू में था 60% के आम मालदारी अमल दखल है को वही था कि मैं शुई मखलूक मानी ज़्यादातर आए एरिया नहीं था तो आए नहीं गुना बस हमें अशदाद 5 पसेंट बस हमेशा गुना ही लाइवली रहता तो ईशा माँ अर मौके के मारा रसी माँ होती तजुर्बा होती मखलूकान शेयर करन के जी शुमा बायद नूना दुनिया अर नेमगा के रवगा मारा बायद अमा नेमगा अमा डायरेक्शन है तबरोन अगर मारा लोटन की तरक्की भी करन पर सिर्फ माँ ऑलरेडी बाज ज्यादा पुश्त मंतगन इवन वती मुल्क ताम बास पुश्त मंतगन वती सूबा की ताम बास पुश्त जी हो जा और हालांकि बलूच कौम में तो अल्लाह पाक के एक एने के माँ बलूच माँ होती तारीफ भी करन लेकिन अल्लाह चीज़ मेहरबानी में ही सरास्तन कि मैं खित्ता बाज अमीर इनसे लेकिन इशा टैप करने की जरूरत है ना सर जो कि फारसी एक मिसाल दें कि किसी हलवा हलवा गुशगच दप मर्द में वशम नबी बाद हलवा बेचाए ने और दपा करने गुड़ा दप वश भी तो मारा कार करने की जरूरत है सर मारा मई एरिया के अस्तन माशाल्लाह इदा एग्रीकल्चर बहुत ज्यादा पोटेंशियल है माइंस एंड मिनरल देता तो शुमावत सैयद पूरा दुनिया है तो माशाल्लाह मन्नो के सिलसिले का दूसरी चीज मन शुमारा शमी इतलाई खातर अर्ज करी शायद शमी नॉलेज था मबी या किसर दा पोटेंशियल सोलर एनर्जी है बहुत ज्यादा गिन एक सेंटर ऑफ एक्सीलेंस सीपैक अथॉरिटी के जो होता है सेंटर ऑफ एक्सीलेंस एक
وتی ڈپارٹمنٹ شاخ جوڑ کرتا ہے کہ ایٹا انٹلیکچوئل زتن سر تقریباً یہ دنیا ٹاپ پین کے سا پی ایچ ڈیز آن ریسرچ خاطرہ تو یعنی ایک اتفاق اچ میں ایک سنگت عمودہ استت تو منی گنا ہمیں وتی نالج شیئر کر کہ جی بھئی بلوچستان ہے اکثر خطہ اور بعض زیادہ سولر تا بعض زیادہ ریچنت کہ سولر ایلڈ کیس نا زیادہ گن اچھا اے چیز شمارا معلوم ہے کہ جی انرجی کرائسس بعض مثلا ایریا ایشن کہ اگر اے ٹیپ کرنے کے بھی شما بچار میں گونا ادا پاور پلانٹس نیستن اچھا پرائیویٹ سیکٹر تا میں ایک مسئلہ ایشن صاحب کہ چونکہ ماں اما شروع آچے یعنی بعض زیادہ میں معاشی حساب جوان نہ بوتا تو میں ایجوکیشن آ لیول اسرا نے بھلے کہ ماشاءاللہ وتی ہمیں پاکستان لیول اسرا وتی وسا کرتے ہیں اسپیشلی میں خاطر ایک فخر گا پیشن کہ پورا پاکستان تھا میں ڈسٹرکٹ تربت کہتے ہیں کیچ کہتے ہیں نمبر 1 ہے ٹھیک ہے لیکن کوالٹی ایجوکیشن اگر میں گپا بجنی کہ ماں دنیا سطح سرا سطح سرا شاید مارا موقع نہ رستا پرچہ میں وتی اقتصاد مارا اجازت نہ داتا کہ ماں وجہ زیادہ دے مارا جی وجہ مطلب گیشن جس کنے جی شرف دار مشکنوں کو چاروں کا بلوچستان ہے موضوع سرا بے ستران بوگن کیا قدرتی والا انسانی وسائل اصابہ ہم رچ ہیں سیر و ازگار ہیں بلیشن کے پدا بھی ہر نمگا بزدگی و پریشانی ہوتی جاگا ہستا ہوں یعنی کہ بلوچستان پورے پاکستان ہستا بلے بلوچستان زیادہ گندگ بھی بلے یہ بعد مبی کی انچو قدرت نمگا یا اللہ تعالیٰ نمگا داتے گئے نعمت مردمانی نصیبہ رہا یا مردمہ تکلیف آغازگاہ ہیں تو یہ بابتا علمہ جے رگی وجہ شجن تو وقت التسرہ ہم کار کتا سماجی کارا ہوں اوارے گوں تو چیز سرپت بے کہ انچو وسائلہ باوجود ہم واضح فیکٹر ہستا ریاست دلچسپی ادونا کی نبوغ میں سروں کو لیڈرانی اونیسٹی نبوغ واضح معاملہ ہستا کہ ہم کمنٹمنٹ نیستے ہیں تو یہ بابتا اچھے بڑا گشین ہے جی دوستوں سے پیش ظاہر سب مہربانی کہ تو ہمارا موقع داتے دا جی وجہ تو انچو کے سر واجہ ریاض جان شروانی صاحب کا پکانا گانا کہ ادا کس دن میں سرزمین سرا بلوچستان ہے قدرت میں ان کا دنیا وسائل ہستا بھلے اما یوٹیلائزیشن میں سسٹم اس یہ کہتے ہیں پراپر یوٹیلائز نہ ہوا گانے چاہے کون سیکٹر بھی ایگریکلچر بھی بیتتے ہیں یا کہتے تھے ہیلتھ بھی بیتتے ہیں ایجوکیشن بھی بیتتے ہیں تو ہلتے گپا جانے گا ہلتے حوالہ تو گپ جانا گانے میں کہتا کہتے ہیں ادا کہتے ہیں ہیومن کہتے کیپسٹی جی اما لیبل ہے کہ ہمارا لوٹی آج نیستا جی پچھا نیستا میں کہتا انسٹیٹیوٹ نیستا جی وجہ اما ادارہ نشتا کہ مطلب ادارہ کس دن دے ماں باپ ادارہ سازی نیستے ادارہ سازی نیستے پلاننگ نیستے پالیسی میکر نیستا یا پالیسی میکر رستا بھلے پالیسی جوڑ نہ بو گانا ایس او پیز جوڑ نہ بو گانا عمل بو گانے عمل بو گانے تو اسی واسطہ کہتے ہیں بینگ کا کہتے ہیں کہ میں سوشل ورکر ہوں مائل تے سرباز کار کو تنگا کار بھی کن گانا نو اسی واسطہ کہتے ہیں باقاعدہ پراپر کہتے ہیں نندگ لوٹی سوشل لوٹی پالیسی جوٹ کرنا لوٹا ایس او پیز جوٹ کرنا لوٹا کہ کجام علاقہ آئیے چچو کہتے ہیں نیڈ چچو کے یہ نیڈ بیس اسسمنٹ ٹی بیتے ہیں کہ بلوچستان کون ڈسٹرکٹ کا اوہ دا کہتے ہیں چیز علتے کون فیسلٹیز ضرورت ہیں جی نو کوئٹے تو کا کہتے ہیں ادارے ہستے ہیں پرائیویٹ ہستا یا کہتے ہیں سرکاری ہستا چی زور ہستے کوئٹے سوائیں جی بلے کوئٹہ چی دھن در بیتے بلوچستان کہتے ہیں آبادی یا رقبہ لیادہ کہتے ہیں پاکستان نیم میں برابر ہیں نو آنگو چھے تو دیم کسے مدمہ روا کی ضرورت ہے آتے کے ڈسٹرک ہستا پسماندے ڈسٹرک ہستا او دا محلو کسے نادرو ابیر جانا سلامتی کا ہمتے نادروائی کا پنتے ٹائم میں سرا کستے اینڈل کنک نہ بنتے پرچہ کہ او دا کستے ایکسز نیستے جی چاہ کوئیٹا چی باز دور ہیں ایکسز نیستے وہ ایکسز کستے ایر بوگے واسطہ اور یہ واسطہ پالیسی جوٹ کرنا لوٹی چاہے بلستان کوان ڈسٹرک کی بھی بعد ہے یک نظرہ چارک بھی بیت یعنی کہ سرچے زور کستے کوئیٹے سرا بھی بیت اچھی کے انسٹیٹیوٹ ہستا کوئٹے تو کا بھی وہاں اچھی کے فیسلٹیز کوئٹے تو کہاں اچھی کستے ہیں ڈاکٹر جوانے چاہے میں وتی علاقہ نے بھی وہاں آکاس ڈنگا درا رواگ نہ لوٹی چاہے تعلق چتوربتا بھی خاران بھی چاہے گیا بھی یا جوبا بھی کجاں بھی آئی کوشش ہمیشہ کہ افغانی شرن جوانی ڈاکٹری قابلین جو بھی قابلین ڈاکٹر بات ہیں کوئٹہ بلے آئی کوشش ہمیشہ کہ منی کستے پوسٹیں کوئٹے تو کا بھی وتی ہما اوم ڈسٹرک ہستے ہیں ہما وتی جہاں تیار نہیں ایک سر وقت تیار نہیں تھے امی واسطہ کرتی اسی واسطہ بائدیں گورنمنٹ یا ادارہ ہستا باقی سماجی مخلوق ہستا وہ بائدیں بنیندہ یہ چیزاں جوڑ بھی کھنا کستے علاقہ ہاں نیڈ بیس اسسمنٹ کچھ ہمتے انجیو زبانہ
کہ ہمیں بیچارہ کہ کہاں علاقے ضرورت چیاں جی جی ہمیں ضرورت مطابق ہمیں وسائل کستے ہیں چونکہ وسائل تقسیم گپ کہتے ہیں ماشاء وسائل تقسیم نہ ہوگا نہیں ان چونکہ اس میں ادارہ تو کستے میں ادارہ نہیں کستے اچھی پوٹینشیل ہستا آدھی ہمیں ضرورت تقسیم کرنا بھی بات ہے جی نمیشی واسطہ کستے ہیں بعد گورنمنٹ ہستے ہیں اور یہ پالیسی ساز ادارہ ہستا ون آؤ کی نوکری گورنمنٹ کے ماچا توقع دار کے بعد آئی چیز ہم گیج بکن گام گیج بزوری وہ ہیلتھ سیکٹر کار ہم بو گانے باس کار ہم کھانا گانا باز گام گیج ضرور بتا میں توقع دار کہ انشاءاللہ ایج کا مسئلہ ضرور ہوتے ہیں جی باز جوان جی شرف در مشکل وچاروں کا بلوچستان حوالہ کا بوگان کے بھی جو وسائل باوجود یہ دیوروی بوگانے تو یہ پوچھتا بعض معاملہ ہستان کے پالیسیاں نہ بوگیں پتہ ہستے و تسلسل و برجانا ہم تو اسی پوچھتا ہم کمٹمنٹ لیتے ہیں ہمارا ذرانی والا ربط روپی ہوتی جائے گا ہستیں کہ 800 درچ نہ بان تو بعض معاملہ ہستم بلیشی پوچھتا شترن چیز ہمشے کے بعد ویژن بھی اور ویژن ہے گمو پتہ ہونسٹی کارکنک بھی تو بعض چیزیں گیش گوار بکت کا ہے وسائل پر محلوں کے واسطہ علاقے واسطہ جو آبادی نسبتہ گیش بعض ہم آبادی چنے بلے پتہ بھی اما وسائل جوانجیا کارمر نما یا یوٹیلائز نما تو محلوں کے پدمنتگی بزدگی روچ پروچ گیش پوگائیں تو اسے حوالہ بعض کارکن روٹی مستن ذمہ داری و سرکار ریاستیں بھی کہ کمٹمنٹ بھی پتہ ہوتی فروقانی بھی کہ علاقہ تو کبیر معتبرانی بھی کہ ایک ذمہ داری مظاہرہ بکنا ہو وہ ایمانداری ہوتی عوام ہے نمائندگی بکنا تو یہ بابت ہم گیشنگ اب نوزدہ بہت تو ماشاء اللہ سی ای او رائے میونسپل کارپوریشن ہے تو وہ کاروبار بابتا اسے وہ گوش او تو چیز سر پہ دمی سوال گن تو ہمیشہ کہ ادا کہ بزنس کنک بلو ٹی آئیو تو کو وسائل و لازم ضرورت بھی چچ کسانے پیمانے ہم مردم بزنس کو تو کانچ گنجائش ہے اب تو بابت کارے والا وہ بھلے وجہ ماں ہوتی ایک بار ایکسپیرینس شیئر کریں جی ماں صاحب وقت کے کاروبار سٹارٹ کو میں شروع اچے ذہن جوڑ بوتا کہ وجہ ماں کاروبار کریں کہ ملازمت کنڈا میں ذہن نہ بوتا کہ ماں ملازمت پہ کرنا ماں وقت ماسٹرز کرتا لیکن ایک کنڈا پتا ماسر ہوتی ایریا تا ٹیما دیس کے یار میں ایریا تا پوٹینشل چین ظاہر ہر ایریا تا کہ شما بیت اول آئی پوٹینشل اگندت کہ یہ آدھا پوٹینشل چین بلوچستان تا بدقسمتی آپ سے چوشین لیگل این صحیح این کاروبار شما بچارے ایدا باس کم میں یا تو بارڈرز ان ریلیٹڈ ان کاروبار ہیں آو شپوکی جی آو شپوکی اسمگلنگ کے شما گوشتے چاہے چمن بارڈر آج شروع بھی کرنے تھے تا تفتان بارڈر آب رہے تو پتا سر انچو دیگا بارڈرز ہر جگہ کے بارڈر لگی آدھا اچھا یا ایگریکلچر ان سر اچھا ایگریکلچر آٹ ایما کے ماں بزنس سٹارٹ کو ایگریکلچر تا ان کا پوٹینشل سو کالڈ بچے ریٹس نہیں استتا جی جی ہر چیز ظاہر ہے شمارا فیزیبلیٹی جوڑ کریں لوٹی ریٹس آنی حسابہ پدا آپ باس جال رہا گئے سر بلوچستان ہے ظاہر ہے دا تو جو نہر والا نظام ہو حساب کتاب ہو سلسلہ ہو ڈیم ویم ہو حساب کتاب نہیں ستن نوکی جوڑ بے گئے تن میرا ڈیم مما ٹیما آ ٹیما کے میں ہوتی کیریئر سٹارٹ آگتا تو ماں سر مائننگ آدیستن چیزیں میں سنگت استتن ماں گوڑا ایک کنسوشیم میں جوڑ کرتن اور ماں ہوتی علاقہ گتا مائننگ سٹارٹ کرتن سر کرومائٹ اور میگنیز ہے آستے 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 کنان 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 پدا ماں ہوتی ہمیں کمپنیاں ڈیویلپ کرتن کراچی تا جاگا گتن پدا مدد پروسیس کرناؤں ایکسپورٹ تو مطلب آستے آستے ایشا کافی ٹائم لگے بعض ملکاں ایکسپورٹ کریں وجہ میں بلے میں ایکسپورٹ موسٹلی 90% چائنا یا بھی سر را مٹیریل چونا ماں جی تائیوانا ماں کرتگن ماں کیست میں بائرز کیست جاپانی تام بوتگن میں بائرز کیست سر پولینڈ تام ماں ایکسپورٹ کرتگن مطلب ہر جگہ کی شمائی گونا آرڈر کے لیکن موسٹلی آرڈرز چون اے میں کے اسپیسیفکلی منرلز آنی گئے دے چائنا ہے گئے تو چائنا ہے ایدہ چکو ڈیولپ بنکوان ایریا اس میں گشتے صاحب ایشی تا میں ماں کار کے سٹارٹ کر سر ماں ہوتی خارانہ چاہی سٹارٹ کر خارانہ مائننگ سٹارٹ کر پدا مسلم باغ خانوزی ایریا پدا ماں آستے آستے سر اس سلسلہ کا پہلا ہے پورا پاکستان ٹریڈنگ یا والا ہے سر ظاہر پدا شما ایک جگہ کے آرڈر کے گوڑا آ جگہ چاہے ریکوائرمنٹ تی جندہ پورا نہ بھی گوڑا تو دیگر جگہ پرچیز کرنے پدا پروسیسنگ پلانٹ ہے جاتن ہم دا پروسیس کرتن وہاں پروسیس ویلیو ایڈ کرنے ہو ایکسپورٹ کریں شمی دومی سوال سر آباز اہمین سوال ہے منی صاحبہ کہ جی دا صاحب کاروبار ہے تا ایک چیز کسان و مزن نبی یک ریڈیم یک کاروبار ہے نا صاحب انہوں شما بچار من شمارا اگر کیلکولیشن ہے بدین یک ریڈی ہے
شاید آ کے صوبہ ایک ریڈی سبزی ہے یا فروٹ ایجنٹ اور واپس شپا ہوتی گسا کہت شما باور بکنے تا 18 گریڈ آئی زیادہ پیسہ کمائیں تھا اور روچے 5,000 روپے کمائنی تھی یعنی 1.5 لاکھ روپے تو 1.5 لاکھ روپے شما بچارے یک شاید 18 گریڈ تنخواہ شاید 1.5 لاکھ روپے آئے صاحبہ ما بھی تو پوٹینشل باز ان کاروبارہ انچو ارے علاقہ تھا میں مخلوق نیشن صاحب کے چونکہ من شمارا پیش عرض کرتون کہ میں بلوچ مخلوق کاروبار ہے نہ بوتا میں مردم زیادہ تر اگا ما وتی علاقہ کا نہیں تا بوتا تو ہر چیز ہے کہ کم میں باز بوتا وتی صرف وتی ادس کا کرتا مثال من شمارا سر مکورانے مثال اب دی آدھا چیزیں مچ جتا اور وتی مچ حساب ہے سر وتی ہر چخا کہ لائیولیہوڈ دا ضرورت بوتا ہما حساب کتابہ یا مسکتا شتا عمانہ شتا ملازمت کرتا آتا ذرے امیدہ حساب کتاب بارڈر آلان کے بوتا نونم شما بچا بارڈر ایک ہونا ٹریڈ بے گئے لیکن زیادہ تر میں دیگا مردم نونا خاص طور اب چونکہ بعض سر مہنگائی ہم زیادہ بوتا سلسلہ اور میں مردم ونتگن تم نونا باز ماشاءاللہ کم میں باز دنیا دیستن ونتن نونا میں مخلوق آستے آستے کاروبار نے مگا کہا گئے من گندگون یعنی ٹرانسپورٹ ہے تھا کافی میں بلوچ مردم آستن میں کیس بارڈر ٹریڈ ہے تھا نونا من گندگون من فشریز تا گندگون پیشہ شمارا یاد بھی سر جی کہا گئے سر نونا ماشاءاللہ چین دومیا چے اور وتی ہمیں ایکسپیرینس آچے اور کم لائف ہم ٹف بوتا نا سر ایک گوٹا چے ایل کنا گئے اور ماشاءاللہ یہ نمگا کہا گئے آستے آستے بس جوان جی شرف دار مشکل کو چاروں کا لازم کاروبار والہا آہستہ آہستہ میزان بازیں دن روی بو گئے بلے کہ انچو کے بلوچستان محلوق کے درست سائیں تو کا آور شعور زانتے نیستے تو ان کا کار کرنے کی ضرورت ہے میں پروگرام مقصد ہمیشہ کہ اویئرنیس سرپدی کہ بھی دین افزادہ ہے وتی ایک بزنس ہے کاروبار ہے واجہ شرجان ہے وتی ایک تجربہ ہے کہ تاکہ بلوچستان یہ دیکھے ورناب یہ دیکھے مردم وتی کاروبارہ یا سماجی کارانی اوالا اوار بنگو واجہ شرجان چونکہ سماجی کارانی تو کا تو اوارے کو التصرہ باز کر ہوتا تو اسے چونکہ شماوتی ادارہ ہم رجسٹر کو تھا آگاہ بعضیں ورنائے ایک کارکن بلوٹی کہ بھی ماں انچو کوئی کارکن بلوٹا اسے پروسیس اسے مرلہ چچو گرانے یا اسے وسا آئیڈل ہسنے کہ بلوچستان ملک کے صحت بھی تعلیم بھی اگر کارکن ارادے کا سے بھی جی سہسا بشی تو کا کستے ہیں اڈل زیادہ نہیں اس طرح پچھے پراسس وہ کستے ہیں کہ دارے اس طرح بی سی آرے بلوچستان وہ تر رجسٹریشن لوٹی بلے مسئلہ ہے کہ انو بازی میں کہ ورنہ استا مخلوق استا علاقہ تو کا تو منتر لتے مثال دیں انو کسی طور پر تو کا بچہ بازیں کستے ہیں ادارہ جوڑ بتا سماجی ادارہ کستے ہیں وتی مدد وقت کستے ہیں بغیر دے کسی ایل فنڈنگ بکن چیزی بدان تعاون بکن تھے وہ چندہ کنا چی کنم تھے کسی افطار دیے گانے مخلوق ہے کسی دے وسط گود دیے گانے کسی کون جگہ سیلابی چیزی کہتے ہیں یا جو قدرتی آفاتی کہتے ہیں ہوں دا مخلوق کو مکمت کنم تھے وہ بلے چیزی انچے ادارہ استان کستے ہیں آکار کنگانا آہانا کہتے ہیں ڈنڈی ادارہ استان یا پاکستان تو کا کستے ہیں ماوتی زبانہ کستے ہیں شمتی ڈونر ہما کے فنڈ دیم تھے ہمان توسطہ چے ہمان سے ذرہ زورہ کار کنم تھے بچہ یک کہ وطیمت وقت کستے کار کنگانے وہ یک کیا رکھتے ڈرنا چے ظاہر ملی کار کرتے اسے تو کا باس پرک کے باس پچھا کہ من ان کار کرنے منی ادارہ کار کنگانے ما بازی وقت بودتا کہ میں کرپانی نبوتا ما وقت کار کو تا